ٻہہ ونڄو، ذاکراں آوݨے۔ سارے مومناں کوں التماس کریندے ہیں، ٻہہ ونڄو۔ ماشاء اللہ، لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم انا نسألک زیادة فی العلم۔ الہی آمین، سارے آکھو۔ وبرکة فی الرزق وصحة فی الجسم وطولا فی الحیاة ونورا فی القبر وتوبة قبل الموت وراحة عند الموت ومغفرة بعد الموت ونجاة من النار ودخولا فی الجنة۔ اللہم لا تجعل مصیبتنا فی دیننا بحق دم المظلوم برحمتک یا ارحم الراحمین۔ اللہم صل علی محمد وآل محمد۔ بلند صلوات۔ بآواز بلند صلوات پڑھو۔ نعرۂ تکبیر، اللہ اکبر، نعرۂ تکبیر، اللہ اکبر، نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ حیدری، یا علی علیہ السلام، نعرۂ حیدری، یا علی علیہ السلام۔ حسینیت زندہ باد، حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، یزیدیت مردہ باد، اہل بیت دے دشمن تے لعنت، بے شمار دی لعنت، اہل بیت دے دشمن تے لعنت، بے شمار دی لعنت۔ بآواز بلند صلوات پڑھو۔ عرض اے کرݨا ہے بھئی ذاکراں آوݨا ہے، غیور شاہ ہی آوݨا ہے، ٻنہاں ذاکراں ہی آوݨا ہے۔ اڄ بی اے علی جلسہ ہے تے اتھاں رضائی شاہی ہے۔ تاں ذاکر کوئی ہووے، میں نہیں، میں تاں ذاکر ہی نہ۔ اگر الویسو نہیں تاں اوکوں مضمون آندا ہے، اوہی بھل ویندا ہے۔ تے میݙا تاں گھر ہے، تے انتظار ہے، پتہ کوئی ذاکر آ ویندا ہووے۔ تساں صلوات پڑھو، میں شبیر دی ڈیوٹی شروع کر ݙیواں۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ بانی شریعت دے نام تے صلوات۔ الذی قیل شان وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ صلوات۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم: الحسین منی وانا من الحسین۔ نعرۂ حیدری۔ اللہ دے پاک نبی دا ویر، حسن تے حسین دا بابا، شیعاں دا پیر، کعبے دے وچ آئے۔ مولا علی علیہ السلام 13 رجب کوں کعبے دے وچ آئن، کعبے مولا علی دا سلام کیتا ہے تے عرض کیتا ہے۔ عرض کیتا ہے، برسوں کے انتظار کا، برسوں کے انتظار کا ایسا صلہ دیا، برسوں کے انتظار کا ایسا صلہ دیا، سارے جہاں کا سر میرے آگے جھکا دیا۔ برسوں کے انتظار کا، ایویں چلاویں آ نا۔ برسوں کے انتظار کا، میری عادت ہے ہر ذاکر لے نہیں، صرف ذکر دی شان عزت واسطے اور اپݨے ثواب کیتے ہر ذاکر دے اڳوں میں نعرے مرینداں، ختم قرآن دا ثواب ہے۔ مولا علی دا ناں چاوݨ ختم قرآن، لیکن شرط ہے باوضو ہووے، بندہ باطہارت ہووے، تاں وت ختم قرآن دا ثواب ہے۔ اگر وضو کونی تاں کوئی ثواب کونی۔ مقصد اے ہے، مسجد ہووے یا امام بارگاہ ہووے، مسجد دے وچ آؤ، میں وی تے سارے باوضو تھی کے آؤں۔ برسوں کے انتظار کا ایسا صلہ دیا، سارے جہاں کا سر میرے آگے جھکا دیا۔ 13 رجب کو بولا علی سے خدا کا گھر، قبلہ مجھے تو آپ نے کعبہ بنا دیا۔ 13 رجب کو بولا علی سے خدا کا گھر، قبلہ مجھے تو آپ نے کعبہ بنا دیا۔ عرض کیتا علی دا نام، اے میݙا عقیدہ ہے، رباعیاں میکوں ٹھیک آندیاں، اے عقیدہ ہے، ہر مجلس وچ اے رباعی میں ضرور پڑھدا۔ علی دا نام، علی، علی دا نام جاں ورد زبان تھی ویندے، ضعیف چاوے فوراً جوان تھی ویندے۔ علی دا نام جاں ورد زبان تھی ویندے، ضعیف چاوے فوراً جوان تھی ویندے۔ علی دا نام چاوے جواد ہک واری، قسم خدا دی ختم قرآن تھی ویندے۔ حوالہ یاد نہیں ہے کتاب سوچنے دو، حوالہ یاد نہیں ہے کتاب سوچنے دو، کہاں سے پوچھ رہے ہو نصاب سوچنے دو۔ علی کی عمر علی میں کوئی سوال تولا، جب علی نے کہا ہو جواب سوچنے دو۔ شریعتوں کا مکمل نصاب لیتا جا، شریعتوں کا مکمل نصاب لیتا جا، ضعیف ڈھونڈ کے لا اور شباب لیتا جا۔ ہک منافق آئے، مکرو آئے، مکرو آئے، آہدے مولا سب توں پہلے طاقتور جیندے تے موت آوݨی ہے، او کیویں آوݨی ہے؟ مولا فرمیندے، ہوا، پاݨی، بھا، سارے ختم تھی ویسن۔ مولا ایندے پاسے ݙیکھ کے آہدے، شریعتوں کا مکمل نصاب لیتا جا، ضعیف ڈھونڈ کے لا اور شباب لیتا جا۔ حسن فرمیندن، وہ موت ہے جو ہے ملک الموت پہ قابض، وہ موت ہے جو ہے ملک الموت پہ قابض، تو میرے باپ کا ہر ٹائم نام لیتا جا۔ نعرۂ حیدری۔ نعرۂ حیدری۔ صلوات پڑھو بآواز بلند۔ ہک ݙو قصیدہ تہاکوں سݨینداں، تساں دعا فرمائیسو، انشاءاللہ کوئی ذاکر ہی آویسی۔ نہیں تاں استاد مہدی تاں ٻیٹھے ٻیٹھے نا۔ اوکے تاں، ہیں؟ انشاءاللہ آویسی۔ بآواز بلند صلوات پڑھو۔ صبح و شام علی علی، علی علی ورد چا پکا، تے ݙکھاں توں شفا مل ویسی آ۔ صبح و شام علی علی، علی علی ورد چا پکا، تے ݙکھاں توں شفا مل ویسی آ۔ صبح و شام علی علی، علی علی ورد چا پکا، تے ݙکھاں توں شفا مل ویسی آ۔ ݙکھیاں دے ویر دی، ݙکھیاں دے ویر دی، گھر وچ پھوڑی چا وچھا، تے زہرا دی دعا مل ویسی آ۔ ݙکھیاں دے ویر دی، گھر وچ پھوڑی چا وچھا، تے زہرا دی دعا مل ویسی آ۔ صبح و شام علی علی، نعرۂ حیدری۔ اگر بیمار ہیں، جی جی۔ اگر بیمار ہیں، سید ہو کے نسخہ ݙیندا پیاں، ایندے تے عمل کریسیں، انشاءاللہ مولا پنجتن پاک صحت ݙیسی۔ دنیا تے پھر کے میں ݙٹھے دربار، لمبے وظائف چلے ہوئے بیکار۔ دنیا تے پھر کے میں ݙٹھے دربار۔ جی؟ اچھا، میں گھنٹہ پڑھدا رہساں۔ انہوں میکوں کوئی ٻلہاوݨ والا نہ آوے تاں میں تاں پڑھدا رہساں۔ دنیا تے پھر کے میں ݙٹھے دربار، لمبے وظائف چلے ہوئے بیکار۔ لا علاج مرض ہی، لا علاج مرض ہی، ہک واری ونڄ توں کربلا، اوں مرض دی دوا مل ویسی آ۔ صبح و شام علی علی، علی علی ورد چا پکا، تے ݙکھاں توں شفا مل ویسی آ۔ صبح و شام علی علی، نعرۂ حیدری۔ دنیا تے پھر کے میں ݙٹھے دربار، لمبے وظائف چلے ہوئے بیکار۔ لا علاج مرض ہی، لا علاج مرض ہی، ہک واری ونڄ توں کربلا، اوں مرض دی دوا مل ویسی آ۔ صبح و شام علی علی، نعرۂ حیدری۔ دین اتے دنیا دی چاہندا ہیں توں خیر، عظمت آہدی ہے توں کر نہ دیر۔ دین اتے دنیا دی چاہندا ہیں توں خیر، عظمت آہدی ہے توں کر نہ دیر۔ اپݨے مکان اتے، اپݨے مکان اتے علم عباس دا چا لا، تے زہرا دی دعا مل ویسی آ۔ صبح و شام علی علی، علی علی ورد چا پکا، تے ݙکھاں توں شفا مل ویسی آ۔ صبح شام علی علی، نعرہ حیدری۔ دین اتے دنیا دی چاہندا ہے توں خیر، عظمت آہدی ہے توں کر نہ دیر۔ اپݨے مکان اتے، اپݨے مکان اتے علم عباس دا چا لا، تے زہرا دی دعا مل ویسی آ۔ صبح شام علی علی، علی علی ورد چا پکا، تے ݙکھاں توں شفا مل ویسی آ۔ صبح شام علی علی۔ نعرہ تاں مارا کرو چا۔ پڑھاں ای میں، نعرہ ای میں ماراں۔ نعرہ داد ہوندی ہے، آپ کوں ثواب تھیندا ہے۔ ذاکر ہے جب کوئی نہ نفع ہوندا ہے تاں نقصان ہوندا ہے۔ بخشش کیتے ایہو رب دا اصول ہے، مولوی دی ڳل نہیں ہے، ݙسیا رسول ہے۔ بخشش کیتے ایہو رب دا اصول ہے، مولوی دی ڳل نہیں ہے، ݙسیا رسول ہے۔ ولا اے حدیث ہیوی، ولا اے حدیث ہیوی، ولا اے حدیث ہیوی، ذکر حسین وچ توں آ، تے جنات دا راہ مل ویسی آ۔ ولا اے حدیث ہیوی، ولا اے حدیث ہیوی، ذکر حسین وچ توں آ، تے جنات دا راہ مل ویسی آ۔ صبح شام علی علی علی، نعرہ حیدری۔ صلوات پڑھو بابا دے بلند۔ اے جتنے تساں سید بادشاہ ٻیٹھے وے، تساں دعا کریندے پئے وے، میں پڑھدا پیاں، نہیں تے جیڑھے قصیدے میں پڑھدا، اے چھی چھی سوزیاں نال پڑھا ویندا۔ اے قصیدہ کوئی ہووے، قصیدہ پڑھا ہی سوزیاں نال ویندا ہے۔ تے اے تہاݙی دعا دا صلہ جیڑھا میں کلھا پڑھدا کھڑوتاں۔ صلوات پڑھو بابا دے بلند۔ اللہ دا پاک نبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم معراج تے ڳئے، واپس آئے تے صحابہ چ ایویں چمکدے ٻیٹھے ہن جیویں ستارہ چن چمکدا ہے۔ تے سوال کیتا صحابہ، اللہ دا پاک نبی، اے جو تساں معراج تے ڳئے ہو، تہاݙے نال کہیں الوایا ہے؟ کہیں تہاکوں پاݨی پلائے؟ عرش تے جو ڳئے، ساکوں عرش دا حال ݙیو۔ اللہ دے پاک نبی صحابہ کوں ݙسائے، میں اتھاں اپݨے بزرگاں کوں سبق سݨیندا پیاں۔ صلوات پڑھو بابا دے بلند۔ با ایویں تساں صلوات پڑھی تاں ذاکر ہی نہیں ہویا آندا۔ صلوات بابا دے بلند۔ یا حسین ابن علی، مجھ کو سہارا مل گیا، یا حسین۔ مسئلہ اے ہے، حیدری۔ بھئی میں سامݨے آ تے جیڑھا ݙساوݨ والا ہے، او ایں کریندا ہے، میں بھل وینداں۔ قصیدہ کوئی پڑھݨا ہوندا ہے، او کہیں ویلے آہدا کھڑوتا رہے، کہیں ویلے آہدا صبر کر۔ اوئے بابا آ ویسی، ٹھیک ہے، ساکوں پتہ ہے۔ صلوات پڑھو بابا دے بلند۔ اللہ دا پاک نبی فرمیندا ہے، آؤ ݙساں تہاکوں عرشاں تے کیا ویکھیا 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 ہے۔ رات معراج دی قاب قوسین تے، رات معراج دی، کعبہ قوسین تے میں خدا دی، جا تے اپݨا بھرا ویکھیا اے۔ آؤ ݙساں تہاکوں عرشاں تے کیا۔ سنگل کر، سنگل کر۔ اڳے میکوں ٻاہر والے بھلا ݙتے، وت توں بھلاݨا۔ آؤ، انتے تاں ݙیکھاں سامݨے جو کر۔ ڈبل، ایکو بند کر، ایکو بند کر، ایکو بند کر۔ حیدری۔ آؤ ݙساں تہاکوں عرشاں تے کیا ویکھیا اے، آؤ ݙساں تہاکوں عرشاں تے کیا ویکھیا اے۔ رات معراج دی، کعبہ قوسین تے، رات معراج دی، کعبہ قوسین تے میں خدا دی، جا تے اپݨا بھرا ویکھیا اے، میں خدا دی، جا تے اپݨا بھرا ویکھیا اے۔ نعرۂ حیدری۔ افرا دی شبر شعلہ تے، اللہ دا پاک نبی صحابہ کوں پیا آہدے۔ افرا دی شبر شعلہ تے میں ویر کوں ݙٹھا اے ہر ہک جا تے۔ افرا دی شبر شعلہ تے میں ویر کوں ݙٹھا اے ہر ہک جا تے۔ ہائی آواز علی دی الاوݨ کیتے۔ اصحاب وی پچھدن، اتھاں تہاݙے نال ٻولا کون ہے؟ ہائی آواز علی دی الاوݨ کیتے، تے میݙے نال ہتھ کوں ملاوݨ کیتے، تے میݙے نال ہتھ کوں ملاوݨ کیتے۔ صاف پہچاݨیا اے اوہی پردے وچوں، صاف پہچاݨیا اے اوہی پردے وچوں، ہتھ علی دا میں تاں ٻاہر آوندا ویکھیا اے، ہتھ علی دا میں تاں ٻاہر آوندا ویکھیا اے، ہتھ علی دا میں تاں ٻاہر آوندا ویکھیا اے۔ آؤ ݙساں تہاکوں عرشاں تے کیا ویکھیا اے۔ نعرۂ حیدری۔ آ مولا دی شان دا منکر، آ مولا دی شان دا منکر، ݙیندا اے شرک دے فتوے اکثر۔ اتھاں پڑھ، اتھاں نہ پڑھ، اتھاں پڑھ، اتھاں نہ پڑھ۔ آ مولا دی شان دا منکر، ݙیندا اے شرک دے فتوے اکثر۔ آ مولا دی شان دا منکر، ݙیندا اے شرک دے فتوے اکثر۔ ہائی آواز علی دی الاوݨ کیتے، تے میݙے نال ہتھ کوں ملاوݨ کیتے، تے میݙے نال ہتھ کوں ملاوݨ کیتے۔ صاف پہچاݨیا اے اوہی پردے وچوں، ہتھ علی دا میں تاں ٻاہر آوندا ویکھیا اے۔ آؤ ݙساں تہاکوں عرشاں تے کیا ویکھیا اے، آؤ ݙساں تہاکوں عرشاں تے کیا ویکھیا اے۔ نعرۂ حیدری۔ خوامخواہ نال شیعیاں دے لڑدا ہیں کیوں، خوامخواہ نال شیعیاں یاں دے نیڑے دائیں کیوں تے ایویں زورا زوری جھڳڑے دائیں کیوں تے ایویں زورا زوری جھڳڑے دائیں کیوں؟ جا کے پچھ شافعی تے نصیری کولوں، جا کے پچھ شافعی تے نصیری کولوں، جنہاں علی وچوں اپݨا خدا ویکھیئے، جنہاں علی وچوں اپݨا خدا ویکھیئے۔ آؤ ݙساں تہاکوں عرشاں تے کیا ویکھیئے، آؤ ݙساں تہاکوں عرشاں تے کیا ویکھیئے۔ نعرۂ حیدری۔ پاݨی پیساں، تساں ٻیٹھے رہو تاں میں کھڑا۔ صلوات پڑھو بآواز بلند۔ ذاکر دی انتظار ہے، ذاکر آ ویسی۔ تے جے تئیں ذاکر نہیں آندا، اے وعدہ ہے، میں قصیدے تہاکوں سݨائی رہساں۔ جے تئیں نہیں آندا۔ صلوات پڑھو بآواز بلند۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، توں آ بین اللہ۔ نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ حیدری، حسینیت زندہ باد، حسینیت زندہ باد، مردہ باد، مردہ باد۔ بے شمار زندہ باد۔ اللہم صل علی محمد۔ دعا تاں کریندے ٻیٹھے وے نا۔ باطل کے سامنے، مولا امام حسین علیہ السلام دا قصیدہ۔ باطل کے سامنے جو جھکائے نہ اپنا سر، باطل کے سامنے جو جھکائے نہ اپنا سر، سمجھو کہ اس کے ذہن کا مالک حسین ہے۔ باطل کے سامنے جو جھکائے نہ اپنا سر، اے ساݙی اپݨی زبان ہے، ساݙی اپݨی ٻولی چ رباعی، پشتو تاں میں آہدا کونا کھڑوتا۔ ایندے تے داد تاں ݙتی کرو، نیاز نہ ݙیو، داد تاں ݙیو۔ باطل کے سامنے جو جھکائے نہ اپنا سر، باطل کے سامنے جو جھکائے نہ اپنا سر، سمجھو کہ اس کے ذہن کا مالک حسین ہے۔ صلوات پڑھو بآواز بلند۔ پڑھسی؟ اچھا، اے پڑھے، ٻیا کوئی آ ونڄے، میں کھڑا۔ ہاں؟ بسم اللہ، بسم اللہ، مولا دی نیاز ہے۔ صلوات پڑھو بآواز بلند۔ یا حسین، رباعی وی مولا حسین دی، قصیدہ وی مولا حسین دا۔ اچھا، اللہ ہر کہیں کوں بیٹے ݙیوے، لائق ݙیوے، چنڳے ہوون۔ اے ماشاءاللہ جیڑھے میݙے پتر ہن، اے جیلے میں مجلس پڑھاں تاں اے میݙے نال سوری نہیں ݙیویندے۔ انہاں دا حق بݨدا ہے نا۔ ہاں۔ یا حسین ابن علی، مجھ کو سہارا مل گیا، یا حسین ابن علی، مجھ کو سہارا مل گیا، یا حسین ابن علی، مجھ کو سہارا مل گیا۔ دین کی کشتی کو بھی دوسرا کنارہ مل گیا، یا حسین ابن علی، مجھ کو سہارا مل ڳیا۔ نعرہ مرا چا۔ اے یزید کمینہ دین دو ݙیکھ کے آہدے، دین میریاں چند ڳلاں سݨ۔ اے کمینہ آہدا ہے، میں بڑا طاقتور ہاں، میں بڑا پاورفل ہاں، میرے کول دولت زیادی ہے، میرے کول فوجاں زیادی ہن، میں تیکوں ختم کر ݙیساں، اللہ دا دین مٹا ݙیساں۔ جیلے ایں کمینے نے دین دے نال ڳل کیتی ہے، دین دی اکھ اچ اکھ پا کے آہدا ہے، اب یزید کا باپ بھی مجھ کو مٹا سکتا نہیں اب۔ اب یزید کا باپ بھی مجھ کو مٹا سکتا نہیں اب، یزید کا باپ بھی مجھ کو مٹا سکتا نہیں، فاطمہ کے لال سے میرا ستارہ مل گیا، فاطمہ کے لال۔ یا علی، حیدری۔ اب یزید کا باپ بھی مجھ کو مٹا سکتا نہیں اب، یزید کا باپ بھی مجھ کو مٹا سکتا نہیں، فاطمہ کے لال سے میرا ستارہ مل گیا، فاطمہ کے لال سے میرا ستارہ مل گیا۔ نعرہ حیدری۔ لوگ فخر کریندن، ساݙا پیر او ہے جیڑھا کانے دے گھوڑے تے سوار تھی ویندا ہے۔ کئی آہدن ساݙا پیر او ہے جیڑھا پتھر تے سوار ہوئے۔ میں اپݨے پیر دی تعریف ہی کریندا رہنا۔ جس کی سجدہ گاہ بنی دارین میں پشت نبی، جس کی سجدہ گاہ بنی دارین میں پشت نبی، فاطمہ کی گود کو ایسا دلارا مل گیا، فاطمہ کی گود کو ایسا دلارا مل گیا۔ نعرہ حیدری۔ رباعی ہووے، شعر ہووے، تے بند جیڑھے لوگ لکھدن، اللہ تعالیٰ دا انعام ہوندے۔ سارے آہدن، میں وی حقیر تے ہک شعر دی عنایت ہوئی ہے، کیونکہ میکوں بچپن وچ سید اجمل ناز سݙیندے ہن۔ میرا تخلص کیڑھا ہے؟ ناز۔ تائیں عرض پیا کرینداں، ناز، ناز کیوں نہ میں کروں، مجھ کو بتا میرے نصیب۔ ناز، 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 ناز کیوں نہ میں کروں، مجھ کو بتا میرے نصیب۔ با وفا غازی بھی ہے، یزداں سہارا مل ڳیا۔ نعرۂ حیدری۔ ناز، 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 ناز کیوں نہ میں کروں، مجھ کو بتا میرے نصیب، با وفا غازی بھی ہے، یزداں سہارا مل ڳیا۔ نعرۂ حیدری۔ میݙا بھائی آ ڳئے۔ تبارکاً ہک یا دو بند پڑھدا پیاں۔ اچھا، ٹھیک۔ آؤ، بسم اللہ، آؤ۔ صلوات پڑھو بآواز بلند۔ بآواز بلند صلوات پڑھو۔ آؤ، بسم اللہ، آؤ۔ بغداد، بغداد دے بادشاہ عید کیتی۔ بغداد، بغداد دے بادشاہ عید کیتی۔ ہک عجب اعلان کرا کے کمینہ ہے، کوئی قیدی مر ڳئے۔ قید دیاں تکلیفاں وچ تنگ آ کے ظالم آہدا، او ہݨے پل بغداد، بغداد تے رکھ آسن۔ مزدور جنازہ چا کے جیندا دل ہووے دفنا سڳدا ہے، رب واسطے کفن، کفن پواؤ۔ بغداد دے بادشاہ عید کیتی، ہک عجب اعلان کرا کے کمینہ لے کوئی قیدی مر ڳیا ہے۔ قید دیاں تکلیفاں وچ تنگ آ کے ظالم آہدا، او ہݨے پل بغداد، بغداد تے رکھ آسن۔ مزدور جنازہ چا کے کمینہ لے جیندا دل ہووے دفنا سڳدا ہے، رب واسطے کفن پوا کے۔ ایں کمینے چار مزدور منگائن۔ میرے پاک امام دا جنازہ مزدور چائی آندن۔ توہ نامی عورت ہے، روایت کریندی ہے، میرے نالوں آ گزرن، میں ݙٹھے، میں آکھے کون مریض ہے؟ توہ آکھے، میں سوال کیتا ہے، کون مریض ہے؟ مزدور ݙیکھ کے آہدن، توہ بھیݨ، اساں تیکوں پہچاݨ ڳئے ہیں، تیݙا کرخ محلے دے وچ گھر ہے، مریض نہیں، جنازہ ہے۔ توہ آہدی ہے، ساݙے علاقے دا دستور ہے، اگر کوئی امیر مر ونڄے، اوندے رووݨ والے زیادہ ہوندن، اگر کوئی غریب مر ونڄے، اوندے رووݨ والے تھوڑے ہوندن۔ اے کون غریباں دا غریب ہے، جیندے نال ہک ہی رووݨ والا کوئی نہیں؟ مزدور ݙیکھ کے آہدن، توہ بھیݨ، منے نہ منے تیری مرضی، تہاݙا ستواں امام ہے، رضا دا بابا ہے۔ جیلے توہ آہدی ہے، میکوں پتہ لڳا ہے، رضا دا بابا دنیا تے ٹر ڳئے۔ توہ آہدی ہے، میں سدلہ موت دا چا ٻدھا ہے، میں ماتم کریندی آئی ہاں، رضا دے بابے دے ویݨ کریندی آئی ہاں، روندی آئی ہاں۔ انہاں آ کے میرے پاک امام دا جنازہ پل بغداد تے رکھیا ہے۔ توہ آہدی ہے، جیلے مزدوراں میرے پاک امام دا جنازہ پل بغداد تے رکھیا ہے، اے ٹرن، توہ آہدی ہے، میں جلدی نال ٹری ہاں، میں بند کفن دے کھولن، میں ݙٹھا ہے، اونویں طوق پائی پیا، اونویں ٻیڑیاں پائی پیا، اونویں زنجیر پائی پیا۔ توہ آہدی ہے، میں اڳوالے قدم چائن، اچے جئے ٹٻے تے چڑھی ہاں، مدینے دو منہ کر کے آکھم، نہیں مویاں نال، او نہیں مویاں نال نال، نہیں مویاں نال مقابلے ہوندے۔ اے دنیا دا دستور اے، جیندا ہک وی جڳ تے جیندا ہووے، نہیں میت چیندے مزدور اے۔ توں آہدی او میں سمجھ ڳئی ہاں، او بے وارث ہیں، یا وطن کولوں ٻہوں دور اے، میں سمجھ ڳئی ہاں، بے وارث ہیں، یا وطن کولوں ٻہوں دور۔ اللہ، لعنت اللہ، اللہم صل۔